مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرانسيز، ومرحبا بكم في هذا الدرس الجديد الذي سأقدم فيه تطبيق للصرف والتحويل، أي لا كونجيغيزون. سنحاول أن نطبقه في الجمل بطريقة ذكية وسهلة جدا. إذن سأستعمل الفعل partir، je pars أذهب، وسأستعمل الفعل rêver، je rêve أحلم، وسأستعمل الفعل prendre، je prends آخذ. أريد أن أقول لكم أن الدرس سهل جدا، حاولوا أن تتابعوا معي الدرس إلى الأخير. إذن هذا الدرس ضمن قائمة الجمل الأساسية في الفرنسية، les phrases de base en français. الدرس 99. أريد أن أقول لمن التحق بنا مؤخرا، هناك برنامج لتعلم اللغة الفرنسية للمبتدئين من الصفر. حاولوا أن تتابعوا البرنامج بالضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. انزل إلى أسفل الفيديو، ستجد روابط لتعلم اللغة الفرنسية بسرعة وبسهولة. ستجد مجموعة من الدروس مرقمة من الأول، سواء دروس القواعد أو الحوارات أو النصوص أو القصص أو الجمل. إذن سأبدأ الدرس على بركة الله. الفعل partir يغادر، الفعل partir يغادر. Ma sœur et moi partons à l'école. أختي وأنا نذهب إلى المدرسة. partons، لاحظوا معي استعملنا partons، نذهب. حاولوا أن تتابعوا معي فالدرس سيكون سهل جدا. إذن أختي وأنا يعوضهم le pronom nous. أختي وأنا يعوضهم الضمير الشخصي nous. nous partons. إذا قلنا فقط ma sœur part، إذن ma sœur part. أختي ذهبت، ma sœur part à l'école. أختي ذهبت إلى المدرسة. أنا سأقول أنا ذهبت إلى المدرسة، أقول je pars avec S. je pars à l'école. أنا ذهبت إلى المدرسة. إذا أردت أن أقول أنا ذهبت إلى المدرسة أقول je pars à l'école. وإذا أردت أن أقول أنت ذهبت أو أنت ذهبت إلى المدرسة سأقول tu pars à l'école. tu pars à l'école. أنت أو أنت ذهبت إلى المدرسة tu pars à l'école. إذا أردت أن أقول هو ذهب إلى المدرسة il part، نضع مكان S T. il part à l'école. il part à l'école، هو ذهب إلى المدرسة. أو نحن ذهبنا nous partons. وهذا ما عوضناه بأختي وأنا. إذا nous partons نحن ذهبنا، أو يمكن أن نقول أنا وأختي moi et ma sœur partons à l'école. إذن moi et ma sœur يمكن أن نعوضها بنو، أو يمكن أن نقول toi et ta sœur. أنت وأختك، أو toi et ton frère partez à l'école. toi et ta sœur partez à l'école. أنت وأختك تذهبون إلى المدرسة. toi et ta sœur partez à l'école. يمكن أن نقول فاطمة et sa sœur partent à l'école. يذهبن إلى المدرسة. فاطمة et sa sœur partent à l'école. إذن part نقول ils partent.
vous partez ils partent. إذن هنا part سنقول elles. سنعوض فاطمة وهي مؤنث c'est un nom féminin و sa sœur أيضا féminin سنعوضهم ب elles. elles avec S. Elles partent à l'école. إذن فاطمة et sa sœur. يمكن أيضا أن نقول ils partent. Ils partent à l'école. Ils partent à l'école. هم يذهبون إلى المدرسة. Ils partent à l'école. هم يذهبون إلى المدرسة. إذن هنا نتكلم عن كريم et فاطمة مثلا لأن ils تعوض المذكر والمؤنث جمع المذكر والمؤنث أو المذكر فقط. إذن يمكن أن نقول كريم et فاطمة partent à l'école أو كريم ياسين partent à l'école. المجمع المذكر كريم ياسين من 2 فما فوق فإنه جمع بالنسبة لي في اللغة العربية نقول كريم ياسين partent à l'école. إذن قمنا بتصريف الفعل partir إلى الحاضر. La conjugaison du verbe partir إلى الحاضر. rêver يحلم. rêver يحلم. مثال je rêve de voyager. أحلم بالسفر. يمكن أيضا نقول كريم rêve de voyager. كريم يحلم بالسفر. أو فاطمة أو ندى أو نانسي rêve de voyager. إذن فاطمة تحلم بالسفر. إذن je rêve أحلم de voyager. voyager السفر. de تعني بي. de تعني بي. je rêve de voyager أحلم بالسفر. tu rêves avec S. tu rêves de voyager. تحلم أنت بالسفر. tu rêves de voyager. je rêve de voyager أحلم بالسفر. tu rêves de voyager تحلم بالسفر. il rêve هو يحلم. il rêve نحذف S. il rêve de voyager. هو يحلم بالسفر. il rêve de voyager. Nancy rêve de voyager. Nancy تحلم بالسفر. أو ياسين rêve de voyager. ياسين يحلم بالسفر. إذن ياسين يعوضه il ضمير الشخصي il le pronom personnel il. ونانسي يعوضها elle لأنها مؤنث. elle الضمير الشخصي elle. إذن il للمذكر il rêve de voyager هو يحلم بالسفر. و elle للمؤنث elle rêve de voyager هي تحلم بالسفر. il rêve de voyager أو elle rêve de voyager. الآن سأمر إلى nous. يمكن أن أقول moi et Yassine rêvons de voyager. moi et Yassine rêvons de voyager. أو moi et Nancy rêvons de voyager. et Nancy rêvons de voyager. moi et Nancy rêvons de voyager. أو moi et Yassine rêvons de voyager. إذن نحن هنا أتكلم عن نحن. nous rêvons de voyager. وإذا تكلمنا عن أنتم vous rêvez de voyager. أنتم تحلمون بالسفر. vous rêvez de voyager. أنتم تحلمون بالسفر. يمكن أن تعوضها toi et Yassine مثلا. toi et Yassine rêvez de voyager. toi et Yassine rêvez de voyager. أو toi et Nancy rêvez de voyager. أنت وياسين أو أنت ونانسي تحلمان
بالسفر. هنا يعوضها vous أنتم le pronom personnel. vous أنتم تحلمون بالسفر. vous rêvez de voyager. أنتم تحلمون بالسفر. vous rêvez de voyager. إذا يمكن أن نقول نانسي et ياسين rêve de voyager. rêve. يمكن أيضا نضيف نانسي ياسين et مثلا فاطمة rêve de voyager. إذا الجمع سواء من 2 فما فوق 4 أو 5 أو إذا نانسي ياسين et فاطمة rêve de voyager. إذا هنا سنعوض هذه الأسماء بإيل رغم أن نانسي وفاطمة مؤنث وياسين مذكر. إذا كان مذكر واحد نعوضه بإيل. il rêve de voyager. il rêve de voyager. يمكن أن نقول أيضا فقط نانسي et فاطمة rêve de voyager. أي نانسي وفاطمة تحلمان بالسفر. يمكن أن نعوض هذا ب elle rêve de voyager. elle rêve de voyager. هن يحلمن بالسفر. إذا قمنا بتصريف الفعل rêver إلى الحاضر وحاولنا أن نطبقه على الأسماء أو الأشخاص. يمكن أيضا نقول les enfants rêvent de voyager أو les garçons أو أي شيء آخر فيه جمع. les enfants rêvent de voyager. الآن سأمر إلى prendre يأخذ. il prend son chapeau et sort. il prend son chapeau et sort. il prend أخذ son chapeau قبعته et sort وخرج. il prend son chapeau et sort. أخذ قبعته وخرج. il prend أخذ son chapeau قبعته et sort وخرج. il prend son chapeau et sort. ما يهمنا هو il prend أخذ. يمكن أن أقول je prends أخذت. je prends نضيف s. je prends mon chapeau. إذن je prends mon chapeau. أخذ قبعتي. je prends mon chapeau. أخذ قبعتي. tu prends ton chapeau. دائما نضيف s في je و tu prends ton chapeau. ton chapeau تأخذ قبعتك. tu prends ton chapeau تأخذ قبعتك. il prend son chapeau نحذف s. هو يأخذ قبعته. il prend son chapeau. إذن il prend son chapeau يأخذ قبعته هو. أو كريم prend son chapeau. كريم prend son chapeau. إذن كريم يأخذ قبعته. أو l'enfant prend son chapeau. l'enfant prend son chapeau. la fille prend son chapeau. أو Fatima prend son chapeau. Fatima prend son chapeau. Fatima prend son chapeau. أي فاطمة أخذت قبعتها. إذن الفعل لا يتغير سواء استعملنا المذكر أو المؤنث. وفاطمة إذا أردنا نستعمل الضمير أي نستعمل هي أخذت قبعتها سنقول elle prend son chapeau. elle prend
son chapeau. هي أخذت قبعتها. ولكن إذا أردنا أن نقول مثلا moi et toi أو moi et Karim أو moi et Yassine أو moi et Nancy مثلا. prenons نضيف ONS. prenons moi et Nancy prenons notre chapeau. Moi et Nancy prenons notre chapeau. Moi et Nancy prenons notre chapeau. Ou moi et mon frère, moi et mon frère prenons notre chapeau. Moi et mon frère prenons notre chapeau. أو إذا أردنا نقول مثلا أنتم، إذا toi et ton frère أو et ta sœur أو et ton père prenez votre chapeau. Toi et ton frère prenez votre chapeau. Toi et ton frère أو toi et ton père أو toi et ta mère. إذا toi et ton frère, ton père, ta mère, ta sœur أو أي شخص آخر. أو يمكن أن نقول Nancy et Fatima prennent leur chapeau. Prennent leur chapeau. إذن leur chapeau. Nancy et Fatima prennent leur chapeau. إذن هنا نتكلم عن elle avec S للمؤنث. elle avec S للمؤنث. elles prennent leur chapeau. إذا قلنا مثلا ياسين et Fatima prennent leur chapeau. Yassine et Fatima prennent leur chapeau. ياسين وفاطمة أخذوا قبعتهم. ياسين وفاطمة أخذوا قبعتهم. سواء قلنا ياسين et فاطمة أو قلنا ياسين et كريم أي المذكر السالم أو جمع المذكر والمؤنث، نقول ils prennent leur chapeau. إذن يمكن أن نضع أسماء مثلا، أو يمكن أن نقول les enfants prennent leur chapeau. Les enfants prennent leur chapeau. أو يمكن أيضا نقول les garçons prennent leur chapeau. Les garçons prennent leur chapeau. أو les professeurs prennent leur chapeau. الأساتذة يأخذون قبعتهم. إذن يمكن أن نتكلم باستعمال la conjugaison، ويمكننا أن نطبق la conjugaison بطريقة بسيطة جدا كما ترون. ويمكنكم أن تتعلموا اللغة الفرنسية بسرعة وبسهولة. في هذه القناة توجد مدرسة خاصة لتعلم اللغة الفرنسية مجانا. أي شخص التحق بنا مؤخرا فمرحبا به في المدرسة الخاصة لتعلم اللغة الفرنسية مجانا. إن كنت تريد تعلم اللغة الفرنسية فيجب عليك النزول إلى أسفل الفيديو، والضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق. هناك في خانة الوصف وفي خانة التعليق روابط، سواء روابط القواعد أو الحوارات أو الجمل أو النطق والسماع أو القصص. حاول أن تضغط على هذه الروابط وشاهد الفيديوهات من الأول. حاول أن تشاهدوا الفيديوهات من الأول لكي تستفيدوا أكثر. مثلا إن أنت دخلت إلى قائمة القواعد فاضغط على الفيديو الأول ثم الفيديو الثاني الفيديو الثالث لكي تستفيد أكثر. وأيضا يمكنك أن تشاهد الفيديوهات من الأول في قائمة الحوارات وقائمة الجمل
وأيضا القصص والنصوص، وأيضا هناك قوائم أخرى. إذن خلاصة القول، إن كنت تريد تعلم اللغة الفرنسية من الصفر بسهولة وبسرعة، اضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق، وحاول أن تشارك هذه الروابط عبر الواتساب أو الفيسبوك أو تويتر لكي تعم الفائدة، وحاول أن تعلق على الفيديو بما يناسب الفيديو، مثلا شكرا لك يا أخ كريم، أو اكتب الجملة الأخيرة في الدرس Les enfants prennent son chapeau. ويمكنك أيضا أن تضغط على جيم لتساعد القناة على الاستمرارية ولتساعدني على أن أنزل مثل هذه الفيديوهات، وتضغط على اشتراك وتفعل زر الجرس ليصلك كل جديد. وشكرا لكم مشاهدينا الكرام، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله.